بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم پيارا ٻارو سنڌي ٻولي چينل ۾ توهان جو ڀليڪار اڄ اسان پڙهنداسين سنڌي الفابيٽ سنڌي الفابيٽ ۾ ٽوٽل اکر 52 آهن جيڪي اڄ توهان کي پڙهائيندس سنڌي ٻاراڻو ڪتاب الف اک، الف انب، بي بدڪ، بي بصر، بي ٻڪري، بي ٻلي، بي ڀولڙو، بي ڀت. تي تارو، تي تالو، ٿي ٿنڀ، ٿي ٿيلهو، ٽي ٽوپي، ٽي ٽانگو، ٺي ٺونٺ، ٺي ٺپو، سي ثواب، سي ثمر، پي پڳ، پي پن، جيم جهاز، جيم جتي، ڄي ڄنڀ، ڄي ڄمون. جي جھرڪي، جي جھنڊو، ڃي مڃ، ڃي ڄڃ، چي چنڊ، چي چولو، ڇي ڇٺي، ڇي ڇوڪرو. هاء حجام، هاء حوض، کاء خچر، کاء خط، دال دل، دال در، ڌال ڌوٻي، ڌال ڌاڳو. ڏي ڏيڏر، ڏي ڏاڻو، ڊي ڊيل، ڊي ڊاڪٽر، ڊي ڍڳو، ڊي ڍڪڻ، زال ذرو، زال ذخيرو. ري رڇ، ري ريل، ڙي ماڙي، ري رٻڙ، زي زنجير، زي زيتون، سين سيٽي، سين سهو. شين شينهن، شين شيشي، سوا صندوق، سوا صوف، زوا ضعيف، توئي طوطو، توئي تنبورو. زوئي ظالم، عين عينڪ، عين عورت، غين غاليچو، غين غبارو، في فانوس، في فصل، في ڦيٿو، في ڦوڪڻو، ڪاف قلم، ڪاف قلعو، ڪاف ڪتاب، ڪاف ڪتر، کي کٽ، کي کارو، گاف گڏهه، گاف گابو، ڳي ڳيرو، ڳي ڳئون، گي گهوڙو، گي گهڙيال، ڱي سڱ، ڱي آڱر. لام لڪڻ، لام لاٽو، ميم مڇي، ميم ميز، نون نٿ، نون نارگي، ڻي وڻ، وا واڍو، وا واڱڻ، هاء هرڻ، هاء هاٿي، همزو خالي، يي يڪو، يي يڪتارو. سسڪرائيب ڪريو سنڌي ٻولي چينل کي جيئن اسان جا نوان اپڊيٽ توهان تائين پهچن.